لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أقي بها نفسي وديني وأهلي ومالي وجميع نعم إلهي ومولاي وسيدي عندي.